الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، منی عزیزیں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت اے مبارکیں دیوانا مئے واسطہ و شاں مئے نیکیانی شاہیما بکاں، قیامت روچا اللہ رب العزت گوشوکا و اشکنوکاں درستاں توفیق و اخلاص بدنتے۔ و ہرچ عملی تہا پہک دلی اللہ رب العزت واسطہ مبیتیں، اے عمل قیامت روچا یا پچیا کننتے، مردم دیما جننتے، ہچ انسانے کارا نیاینتے۔ اللہ رب العزت مارا حکم داتا کہ ما ہرچ عبادت تہا پہ پہک دلی اللہ رب العزت واسطہ بکنیں کہ وما أمروا إلا ليعبدوا الله مخلصين، مخلصين له الدين۔ منی عزیز، مرچیگیں دیوان مئے یک مبارکیں دیوانے، انشاءاللہ۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیثا چہ ما بندات کنیں کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، کہ من دیم دیگ بیتگاں کہ من بلاہیں اخلاق پورا بکناں۔ چمیکہ اخلاق اسلام پیسر بیتا، مہمان نوازی بیتا، میار جلی بیتا، امانت بیتا، راست گوشگ بیتا، و دروگ و دزی و ٹگی، اے سجیں چیزانی برائی بیتا و اے سجیں چیزانی نادوستی چیزانی بیتا۔ اسلام پیسر و اسلام اتکا، اسلام اے شریں چیز بیتگاں، اے لہتے پورا کتا و لہتے تأکید داتا کہ ہمے چیزانی سرا ببیں۔ اے امانتان، اے اخلاقا چہ یک اخلاقے امانت اخلاقے۔ امانت یک بلاہیں چیزے، امانت داری یک بلاہیں چیزے۔ گڑا ما چاریں قرآن تہا امانت بابتا چی ہا و رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائتا امانت بابتا۔ امانت یک برکت داریں، یک بابرکتیں چیزے۔ عمر بن خطاب، ہنچو کہ سیر لہتے کتاب ہستیں کہ عمر بن خطاب یا وہدے مدینہ تہا ترتگی شپا کہ وتی رعیہ، وتی مردمانی چارگا، حالا گرگا، یا لوگی دپا اوشتاتا، گوں وتی خادم گوما بیتا اسلمے، یا لوگی دپا اوشتاتا، آئی اشکتا یا جنینے، کماشیں زالے وتی جنکا گوشی کہ شوب اللبن بالماء، کہ تو شیر گوما آپا ہور بکن۔ و اے جنین کار ہمے بیتا کہ شیر بہا کتگے، تو لبن گوما آپ ہور بکن کہ گیشتر بہ بی، ما گیشتر بہا کنیں۔ گڑا اے جنکا گوشتا کہ تو اے اش نکتا کہ مرچی امیر المؤمنین توار کنوکا توار کتا کہ اے چیزا مکنے، یک غش، یک دروگے۔ گڑا اے کماشیں زالا گوشتا کہ نا امیر المؤمنین ولا منادی امیر المؤمنین یرانا، کہ نا امیر المؤمنین مارا گندگائیں و نا ہمے مردکارا کہ توار کتا اے نا مارا گندگائیں۔ گڑا اے جنینا، اے جنکا گوشتا کہ اگاں مارا نہ گندگائیں، مارا اللہ رب العزت گندگائیں۔ عمر بن خطاب وتی خادما گوشتا کہ اے لوگا یاد بکن۔ صحبا گڑا جست پرس تران تو دگہ روایتی ہستے کہ وتی خادم را داتگے ہمے لوگا کہ پکا بکن کہ اے جنکا سیر کتا اگن اگا جنین چکے۔ اے اتکا چارتگی کہ لوگ توکا مردین نے، ہمے کماشیں زالیں و ہمے جنین چکیں۔ چوکہ روایت اتکا کہ لا بعل لهم، لا بعل لها، کہ کیا مردین، مرد نیستیں، وتی چکی جمع کتگاں۔ چکی جمع کتگاں، گوشی کے لوٹی کہ سیر کن؟ اگہ شما پتا طاقت بیتیں جن گرگے، شمارا چانس نہ داتگا۔ اے روایت شریں کماشان واسطہ، شریں روایتے۔ سیگ ابا ہم ہمدا نشتا، اے دعوت اے۔ گوشی اگہ شما پتا جن گرگا طاقت بیتیں، حرکة الی النساء ما ترکها لکم، شما واسطہ چانس نہ، شمارا چانس نہ داتگا۔ اے چکا گوشتا کہ عبدالرحمن آ چکا گوشی شو مارا جن ہا، مارا جن ہا۔ عاصمہ گوشتا، شی مارا، منا جن نے، فزوجنی ایاها۔ گڑا منا سانگ بدے شگوما۔ گڑا عمر بن خطاب رضی اللہ عنہ وتی اے چک سانگ داتا ہمے جنک گوما۔ نی امانت کجیں ادا؟ اے زال ہمے امانت دارے بیتا اے جنک۔ اے جنکا دگہ چکے آرتا، جنکے آرتا۔ اے ہمے جنکا پدا ہمے نماسگا عمر بن الخطاب یک بچکے آرتا۔ نماسگ نام بیتا لیلہ۔ اشیا یک بچکے آرتا۔ اے بچک مسلمانانی حکمران و حاکم درستانی بیتا و عدل و انصاف کتگے مسلمانانی تہا، ہنچو کہ سیر کتاب ہستیں کہ زکات زرتگے ترتگاں، بازار پہ بازار بیتگاں کہ زکات کے زیری، کسا ہر یکے اشتا کہ من آرا حاجت نیستیں۔ ہمینچو خیر گیش بیتا، ہمینچو مال گیش بیتا مسلمانانی ملکا، ہمینچو عدل و انصاف بیتا۔ ہمینچکا رستے چہ کوہانی سرا گلہ ء بریچے کہ مردم موشہ کہ مسلمانانی ملک تہا مرگ شدیک بیتا۔ مسلمانانی ملک تہا مرگ و جانور و دلوت شدیک بیتا۔ گلہ ء ریتکا کوہانی سرا جانوران واسطہ۔ اے بچا امانت برکتیں۔ ای ذریتا چہ چونیں مردمے اتکا۔ اللہ رب العزت مارا عزیزاں قرآن تہا فرمائتا، فَلْيُؤَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ وَلْيَتَّقِ اللَّهَ رَبَّهُ۔ اگاں امانتے تئی کرا استیں، اشی ادایا بکن و اللہ رب العزت کرا بترس۔ اش مطلب ہمشی کہ ہر کہ امانت ادا نکا و امانت سرا، امانت محافظت نکا و نسنبالی، گڑا آ اللہ رب العزت کرا نترسی ایا۔ اللہ و انشاءاللہ حدیث بیان کنگا رند ما بیان کنیں کہ امانت کجام امانتے، امانت مطلب چیئے؟ اللہ رب العزت فرمائتا، ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلها واذا حکمتم بین الناس ان تحکموا بالعدل۔ اللہ رب العزت شمارا حکم داں کہ امانتا وتی مردماں بدیے، وتی حقداراں بدیے۔ و اے آیت نازل بیتا من عزیزاں، انچو معروف ہیں کہ ہما وہدہ کہ مکہ فتح بیتا، اے آیت نازل بیتا، اللہ رب العزت حکم داتا رسول صلی اللہ علیہ وسلم واسطہ کہ کعبہ چابیاں ہما خاندان کرا بیتگاں، ہما بنی شیبہ، بنی شیبہ بدے واپس۔ بلے امانت عامیں یک لفظے، ہرچ امانتے انشاءاللہ اے آیت تہا پتریتیں۔ و اللہ رب العزت من عزیزاں ہم فرمائتا قرآن تہا امانت بابتا کہ یا ایھا الذین آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا اماناتکم وانتم تعلمون۔ اے مؤمناں، قرآن تہا ہر جاگہ ما گندی یا ایھا الذین آمنوا یا یا ایھا الناس، فارع لها سمعك، گڑا وتی گوشاں بدار، انچو ابن مسعود گوشتا، اما امر تؤمر به او نهی تنهی عنه، یا یک حکمے اللہ رب العزت ترا داں یا ترا حکم دا کہ یک چیزی ترک بکن۔ لا تخونوا الله والرسول، خیانت مکنے اللہ رب العزت گوما و رسول صلی اللہ علیہ وسلم گوما۔ وتخونوا اماناتکم، وتی امانتاں ہم خیانت مکنے۔ وانتم تعلمون، و شما زانے۔ اللہ رب العزت تعریف کتا من عزیزاں مؤمنانی، جو کہ سورت مؤمنون شروعات آئیں کہ قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون۔ رند اللہ رب العزت ہمیں سیاق فرمائتا کہ والذین هم لاماناتهم وعهدهم راعون، کہ وتی مؤمنانی صفت چیے؟ کہ آ امانت دارا۔ اللہ رب العزت اہل کتابانی ہم ذکر کتا، امانت داری تعریف اللہ رب العزت اہل کتاب ہم بیان کتا۔ ومن اہل الكتاب من ان تأمنه بقنطار يؤده إليك ومنهم من ان تأمنه بدينار لا يؤده إليك۔ شی اہل کتاب چہ یہود و کرسچنا، عیسائیاں چہ ہنچی لہتی مردم ہستے، اگر تو باز مالی بدے، قنطار باز مال اوشاں، وڑ وڑے مال اوشاں، تو اگر تو باز مال دا، آ واپس کنتے۔ رسول صلی اللہ علیہ وسلم من عزیزاں صفت بیتا و نام بیتا الصادق الامین، اسلام پیسر راستگوش و امانت دار۔ لوط، شعیب، موسی، صالح، سجیں پیغمبرانی بابتا اللہ رب العزت اشانی بابتا فرمائتا کہ انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون، کہ ما یک امانت داریں پیغمبریں اللہ رب العزت طرفا چے۔ فاتقوا اللہ واطیعون، بترسے اللہ رب العزت کرا و منی احکامانی طاعتا بکنے، منی سنت طاعتا بکنے۔ و موسیٰ علیہ السلام ہما وہدا درتکا، چونکہ قرآن تہائیں، سورۃ القصص درتکا موسیٰ علیہ السلام وتی بازارا چی پتروس اتکا یک آپی سرا، دیتگی کہ دو جنکاں وتی رمگا آپ ندیگایاں۔ اے اشانی رمگ زرتی، جست کت، شما پرچا وتی رمگا آپ ندیگئے؟ گوشی کہ ما جنینے، او اودا درو مردین وتی رمگا آپ دیگاں، وتی پس و دلوتاں، و مئے مارا پتے ہا کماشینے۔ موسیٰ علیہ السلام گڑا زرتا، اشانی رمگ آپی داتگاں، پدا داتگنت، پدا شتا یک درچکے چیرا، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ ہرچ خیر یا اللہ تو منا داتا، ما انگا غریبیاں۔ اے ہمے امانت دار وجہ، ہمے امانت وجہ پدا اتکا، اے جنک شتگ وتی پت کرا بیان کتا، پتا اے لوٹائینتا موسیٰ علیہ السلام۔ راہا گڈ روان بیتگاں، موسیٰ علیہ السلام اے پشتا کتگاں وتی، اوشتی کہ اگاں راہ من رواں، راہ غلط بی، گڑا شما ڈوکے شانک بدیئے کہ پلان راہیں۔ ہمے امانت وجہا پدا اتکا، اے جنک شتا، جنکیا، اے دوئیں جنکا چہ یکیا گوشتا، یا ابت استأجره ان خیر من استأجرت القوی الامین۔ کہ شرتریں مردم ہمشی کہ تو وتی اجرت، تو وتی کرا کارا دارئے، تو وتی کرا کنئے، القوی طاقتور و امانت دار۔ کسی امانت دیتگی، پس و دلوتا امانت دیتگی و راہا شی عزت غیرتان سرا امانت دیتگی۔ اللہ رب العزت کار ہوں دا موسیٰ علیہ السلام شعیب کرا، شعیب جنک بیتگاں۔ او جنی ہم داتے۔ چر ہر قصہ امانت دار مردم جن دا امانت پھر سنبھالا۔ جنی ہم داتے، دومی جنکا چی یکی گوما سانگ کو موسیٰ علیہ السلام۔ او جاگہ ہم ملے۔ 10 سالہ ہمشن کرا بی۔ رسول صلی اللہ علیہ وسلم من عزیزاں فرمائتا امانت بابتا کہ ادی الامانة الی من ائتمنک ولا تخن من خانک۔ امانت ادا بکن، ہر یکی ترا امانتے دا۔ او خیانت داری مکن، خیانت مکن امانت گوما۔ لا ایمان لمن لا امانة له۔ شی ایمان نیست، پورا ایمان، کسی ایمان پورا نبی اگاں یہ امانت نیست، امانت دار نہیں۔ و یہ چیزاں ہم ما اش بکنیں عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمان، اذا ضیعت الامانة فارتقب او فانتظر الساعة۔ اگاں امانت داری گار بی، گڑا قیامت انتظار بکا۔ ہمچو امانت مہم ہے۔ امانت چی شریں؟ امانت ہمیں چیزے کہ یکی کیت کرا ایر کن، سامانے، زرے، مالے، چیزے و روتیں پدا رندا یا وہدی رند کے زیرتے تو واپس دیے تو شما امانت دا۔ انا، ای یک مثال امانت ہے۔ ہرچ نعمتے اللہ رب العزت ترا داتا، ای امانتے۔ اللہ رب العزت ترا چک و اولاد جن داتا، ای امانتا بسنبالشاں۔ فلیؤد الذی اؤتمن امانته ولیتق الله ربه۔ و ہر وہدہ بچار تو شانی حقا دیگا یا انا۔ اللہ رب العزت ترا لوگ داتا، تو بچار تو ای امانتا سنبالگا، ای امانت حقا دیگا اگا انا۔ اللہ رب العزت ترا تنخواہ داتا، مال داتا، تو بچار کہ ای مال امانتا، ای امانت حقا تو دیگا، ایشیا سنبالگا اگا انا۔ اللہ رب العزت ترا صحت و عافیت داتا، تو بچار تو ای صحت و عافیت اللہ رب العزت راہ استعمال کنگا اگا انا۔ اگا پجر بانگ بی تو ہمیں کمبلا چست کت نہ کنے۔ اے چیزاں ما دھیان بدییں منی عزیزاں۔ و امانت ہنچی چیزے کہ رسول صلی اللہ علیہ وسلم ہنچو ما گو کہ بیان کتا و صحابیاں اے چیزے اہتمام بیتا۔ عبداللہ بن مبارک بیتا یک تابعی۔ تابعی من عزیزاں، اشیا درس تہا اشی قلم پروشتا۔ قلم پیسرا چی بیتگاں؟ یا پٹ بیتگاں، جہل ترند بیتا، یا دار بیتگاں۔ انکان تہا، رنگان تہا جتگاں و لکھتا۔ اے اشی قلم پروشتا درس تہا، اشی دگہ قلمے زرتا۔ اے درسے ء بیتا مروا۔ مرو انی تقریباً شما گوشت ترکمانستان ہے۔ او اشی بازار کجا بیتا؟ عراقا۔ اے درس ہلاس بیتا، ایشی وتی سامان بستگاں، او اے قلم وتی کرا بیہار کتا۔ ترکمانستان ءَ چہ در اتکت دیم پہ عراق ءَ، چچو راہ ایں، نیم راہ ءَ رستہ دیتی کہ پلانی قلم منی کرا ایں۔ اے واپس شتہ پدا قلم داتا۔ واپس شتہ پدا اے قلم داتگے۔ او اے اللہ رب العزت کرا عزیز مردم دعا بلوٹی کہ مردم اللہ رب العزت آئی مدد بکا کہ آ امانتاں بسنبالی۔ ہنچو کہ ما کو امانت یک چیزے نئے۔ او آخری قصہ من عزیزاں، مرچی کہ دو جنین قصہ ہے مرچی۔ اے شیخ ذکر کتا، شیخ نام ہم ذکر نہ کنے۔ شیخ ذکر کتا، سبحان اللہ، یکی وشی پیسرا امانت بیتے، امانت انگا روچ مرچی امانت داری مردم ہستے۔ وتر نقصان بی بی، بلے امانت نقصانی نہیں دیتے۔ اے شیخ ذکر کن شی کہ یا مردکار بیتا، یہ دو جن بیتگا۔ بلے اے یک جنے گپتا، اولی حال نہ داتا کہ من دو جن گپتا، دومی جن گپتا۔ نی اولی صحیح نہ بیتا۔ اے مردکار وفات بیتا۔ اشیا دنیا لہتے الگ داتا، لہتے مال الگ داتا۔ اشی وفاتیا رند گڑا اے جنین صحیح بیتا کہ اشیا دگہ جنین ہم ہستیں و پلانی پلان جاگہ آئیں۔ اشیا وتی اے جنین حق زرتا، جدا کتا، برتا، ہمے جنین کرا رسینتا کہ اے تئی حق ایں۔ یعنی مردم اے چیزا حیران نبی کہ اے جنین امانت دار بیتا۔ اشی بل دے، سوچ ایشی چی مدیا۔ انا۔ آ جنین پد چی گوشتا؟ دومیگا آئی گوشتا، انا، اشتا اے مال تہا منی حق نیست ایں۔ چمیکہ اے مرگا پیسر من سون داتگا۔ نی آئی اگہ بزرتیں نا کس ای نہ، بلے چی امانت ایں۔ تو اللہ رب العزت کرا من عزیزاں من دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا و شمارا و سجی مسلماناں امانت دیگ و امانت حفاظت کنگ توفیق بداں۔ و اے دین یک مستریں امانت مئے کرا ایں۔ ہمے دین من عزیزاں اللہ رب العزت پیش کتا، آسمان و زمین و کوہانی سرا آیاں اے امانت نہ زرتا۔ انسان سرا پیش کتا، انسان اے امانت قبول کتا۔ تو اللہ رب العزت سرا، اللہ رب العزت کرا ما دعا لوٹا کہ اللہ رب العزت مارا شمارا اے دین سرا قائم بکنت و اللہ رب العزت مئے شمئے درستانی پریشانیاں و کاراں آسان بکن۔ اللہ رب العزت مئے شمئے سجیں مریضاں شفا بدنت و اللہ رب العزت مئے شمئے درو میتاں جنت نصیب بکنت و مارا ملاقات نصیب بکن گوں جنت یا رب العالمین۔ هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين وجزاكم الله خيرا. جزاك.